جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، امید ہے سارے دوست بھیناں بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن جی۔ اج میرپور نا علاقہ ہے جی بلوٹ، اک تاں ساڑے ڈڈیال وچ بلوٹ ہے تے اک میرپور وچ بلوٹ ہے۔ تے اتھے اج موجود ہاں، ساڑے نال جناب ارشد بھائی ہور موجود ہے، جنہاں کہ اساں کی انوائٹ کیتا ہے۔ انہاں نے انشاءاللہ تساں کی خوبصورت جہا بنگلہ وی دساں ہے، پلس جیہڑا اتھا بلوٹ نا علاقہ ہے، او وی تساں کی دساں ہے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جی۔ اور سناؤ جی، ٹھیک ہے؟ الحمدللہ جی، شکر اللہ نا، سب ٹھیک ٹھاک، خیریت۔ جزاک اللہ۔ پہلے تو یہ جیہڑے دوست احباب تساں نال موجود ہے، انہاں نا تعارف کرواؤ تو پھر انشاءاللہ جناب۔ اپنا کامران صاحب نے ساڑے۔ ٹھیک ہے کیا؟ تے آپ تساں تے میں، ماڑا ناں ارشد، تے شاہد صاحب نے۔ ٹھیک ہوئی گیا۔ میرے دوست نے، مناف، خلیل، سب ساڑے اسے گراں نے اساں۔ سارے اکے گراں نے ہو؟ جی ہاں، اپنا کامران صاحب رہنے شہر، لیکن گراں نے ساڑے۔ ٹھیک ہوئی گیا، ماشاءاللہ۔ اپنے بلوٹ نے حوالے نال پہلے تھوڑا جہا دسو۔ بلوٹ جی، اچھے گراں ہے، ساڑی ساری گجر برادری ہے۔ ٹھیک ہے۔ تے ٹھیک ہے، مڑے ساں سارے کرکٹ وغیرہ، فٹ بال وغیرہ کھیلاں نے لحاظ نال کافی مشہور سی کسے ٹائم، لیکن اس لے تھوڑا جہا جناب کوئی گھٹ ہوئی گئے مڑے جیہڑے کھیلنا شیلنا اس فون نی وجہ تو، آئی تھنک۔ صحیح۔ تے باقی اچھا۔ اجے وی تکیا اساں کرکٹ نال خود وی بڑا شوق ہے۔ اج وی میچ تکن گئے ساں، کھیلنے وی آں تھوڑا بہت۔ ٹھیک ہے۔ انگلینڈ وچ وی جناب ساڑی بلوٹ نے ناں نی ٹیم ہے۔ ٹھیک۔ تے بڑا اچھا، الحمدللہ، بڑے اچھے لوگ ہیں، بالکل کوئی امن والے، کوئی کل لڑائی جھگڑے نہیں ہے۔ ٹھیک ہوئی گیا، ماشاءاللہ۔ اچھی چیز ہے۔ تے کیا ہے کہ شہر نال تھوڑا نیچے پر ہے، جی ہاں، سکون دا ماحول ہے تساں نا، نال ڈیم وی لگنا ہے۔ الحمدللہ، شہر نا شہر ہے جی، تے گراں نا گراں ہے، دوئے جیہڑا نا مکس جا ہوئی جانا۔ مکس جا ہوئی جانا، جی ہاں۔ اور زیادہ جیہڑے نے لوگ باہر ہی سارے۔ ٹھیک ہے۔ تے اس کری تے آبادی گھٹ ہے، زیادہ کوٹھیاں کاٹھیاں نے، جس طرح میرپور نا ایک نظام ہے، اس نے مطابق۔ آؤ، میرپور جس حوالے نال مشہور ہے۔ جی ہاں، جس نے مشہور ہے۔ جزاک اللہ، ماشاءاللہ۔ تے باقی تساں کی انشاءاللہ انہاں نا خوبصورت جہا بنگلہ دسنے آں، تے نال نال کوشش کرساں کہ کلپ جیہڑا نی ہے گراں نا، او وی تساں کی دساں آں۔ مہربانی جناب۔ تیرا انج دا استقبال ہوسی، نہ تیرا خواب خیال ہوسی۔ تیرا انج دا استقبال ہوسی، نہ تیرا خواب خیال ہوسی۔ ڈھولا ہار پھلاں دے پیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں تلیاں تے چلیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں، جے گھر میرے توں آویں۔ تیرے نال میں عمر نبھاوݨی ہے، گلے سو دربار تے چاوݨی ہے۔ تیرے نال میں عمر نبھاوݨی ہے، گلے سو دربار تے چاوݨی ہے۔ زندگی دی قسم چا دیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں تلیاں تے چلیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں، جے گھر میرے توں آویں۔ جی بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھرا، ویڈیو تساں انجوائے کری رہے ہو۔ ارشد صاحب وی ساڑے نال موجود ہے تے ماشاءاللہ ناصر بھائی وی شرکت کیتی ہے ویڈیو وچ۔ ارشد بھائی، مکی دسو پہلے کہ ماشاءاللہ اتھا کیا ہے تساں نا بنگلہ وغیرہ تے نال جیہڑا نی ہے بیک اپر وی جگہ جیہڑی تساں مختص کیتی گارڈننگ واسطے۔ جی، ایہہ چھوٹا جہا باغ بنایا، ایک شروع تو چھوٹے ہونے شوق سی ایک ذرا۔ ٹھیک ہے۔ ذہن ہونا بندے نے ڈریم تے الحمدللہ تھوڑی محنت کیتی ہے تے اللہ ایہہ دیہاڑا دسیا جناب تے ایہہ تھوڑا باغ شاغ بنایا، تھوڑا مکان بنایا ایک اچھا تے۔ الحمدللہ، اللہ نا بڑا شکر ہے جی۔ شروع کیتا، ہن تکیا کہ نویں جیہڑے درخت لگے تساں۔ تھوڑے اس ٹائم ہی لائے نے، ہر ویلے جلے وی اچھی نا، پچھلے 2 سال۔ پودے جیہڑے اتھوں ہی سارا کچھ کرنے ہو یا کہ کوئی سپیشل وغیرہ وی کوئی؟ نہیں، اتھوں ہی نے، لوکل نرسری تو ہی سارے لے سارے۔ اگے ہن جگہ تکی ہے بننی وی، لگنا کوئی کرسو ہے کوئی پروسیس اس جی ہاں جی، اس نے تھوڑا اسی سارے کی جیہڑا نا گراس وغیرہ لانا ہے واپس، اس کی تھوڑا جہا ریفربش کرنا ہے، جیہڑی تھلی سائیڈ ساری ہے۔ ٹھیک ہے۔ بہرحال یہ کہ ٹائم تھوڑا ہونا، جدوں وی اچھو۔ صحیح، صحیح، صحیح۔ ٹرائی کری نا میں۔ ٹھیک ہوئی گیا، ماشاءاللہ۔ زیادہ تر یو کے چ رہنے ہو یا اتھے ہی کوئی اچھا؟ بس ہر سال ٹرائی کری نا، 1 مہینہ ادھر، 1.5 مہینہ، تے پھر اس بعد یو کے چ۔ بہرحال انشاءاللہ ہن تکنے آں جی۔ یو کے کیہڑی جگہ ہونے ہو؟ یو کے جناب ڈیوزبری وچ ہونے آں۔ ٹھیک ہوئی گیا، ماشاءاللہ جی، بڑی خوشی ہوئی تکی سارا کچھ نظام تساں نا، ماشاءاللہ، پیار محبت۔ جی، یہ چیز زیادہ تر اپنے پیار محبت ہی شو کرنی ہے، جیہڑا ماشاءاللہ تساں گارڈننگ وغیرہ کرنے ہو، ادھر اچھنے ہو، مہینے بعد اچھی سارا چیزاں کرنے ہو، تے ڈیرہ وی ہے اساں تکیا۔ جی الحمدللہ، ڈیرہ بنایا، تھلے ہر چیز رکھی ہے، والد صاحب کی شوق ہے، انہاں کی جانوراں وغیرہ نا سارا، یہ منجھاں وغیرہ، گائیاں، ہر چیز۔ ڈیرے حوالے نال سارا کوئی داند شاند وی ہے نا کوئی؟ نہیں، فی الحال تے کبوتر شبوتر نا ٹھڑک ہے، او کبوتر رکھے نے ڈیرے چ، تے گائیاں نا، منجھاں سن، او دیوڑیاں نا۔ اس دن آئے ساں، کو بائی رہے سے اونٹھاں نے حوالے نال کافی اس ایریا جیہڑا نہیں سا لگنا سا تساں نا۔ ہاں نہیں، او جدوں مطلب ہے کہ اج تو 40 سال پہلے ساڑے والد صاحب اونٹ شونٹ رکھے سن۔ ٹھیک ہے۔ تے ڈڈیال علاقہ جیہڑا ہے ساڑا اپنی پلوٹ سالیا ادھر جانے اچھنے، اس لحاظ نال سارے بہت والد صاحب نی جناب سلام دعا سی، تو اجے وی لوگ جاننے نے۔ کتنا ٹائم ہوئی گیا بلوٹ گراں کی بنتے ہوئے؟ شروع سے سر ہے، ہن تے ظاہر کوٹھیاں تے ہن بنتیاں ہی ہیں۔ جی ہاں۔ مطلب کہ علاقہ اس لے وی آباد سا یا ہن کوئی؟ نہیں، علاقہ الحمدللہ۔ بلوٹ ادھروں ادھر آیا یا ادھر ہے ادھر گیا؟ بہت پرانا گراں ہے، مطلب اساں تو ہن، جس طرح اگے وی والد صاحب نال گل ہویا یا بڑے سے گل کرو، وہ دسنے نے، اگے چھوٹا سی ذرا، ہن انگلینڈ جانے نال کوٹھیاں شوٹھیاں بنی گیاں۔ ٹھیک ہے۔ لیکن اے بہت پرانا گراں ہے اتھے، تے اتھے ہی ہے، اگر 64 نا ڈیم آیا یا ہن اپ ریزنگ ہوئی ہے، جتنی واری ہوئی ہے، اے گراں ساڑی اسے جگہ ہی ہے، کوئی مطلب ٹھیک ہے، مطلب متاثر نہیں ہویا۔ متاثر نہیں ہویا، الحمدللہ۔ نیچے لانچاں نا اڈا وی نال ہی لگنا۔ بالکل، چھوٹے ہونے ساں جائی نہ سی لانچاں نا اڈا، ادھر سائیڈ بڑا ہونا سی سسٹم وغیرہ، لیکن وہ ختم ہوئی گیا ہر چیز۔ اج کل ٹوٹلی ڈفرنٹ ہوئی گیا میرپور، جیہڑا او ٹائم سی اور اس ٹائم وچ بہت زیادہ۔ اس زمانے نا تاں ایئرپورٹ ہونا سی۔ جی ہاں، او لانچاں نا، اتھوں بہی تے جناب تساں سیاخ نی لانچ جانی سی، اتھے جائی نہ سی، اگے پچھے ادھر اک نو دربار سی۔ صحیح ہے۔ سارے جناب ادھر جائی نہ سی، لیکن اس لے چینج ہوئی گئی ہر چیز۔ جزاک اللہ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔